السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر ہووے اتھائیں خیر ہووے، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا الغازی، 2010 ماڈل، ٹائر 13 نے، ٹریکٹر 14 نے، انجن گیئر اس دا فل، ٹائر نمبر لگا ہویا، مکینیکل چنگا۔ تے ایہہ ٹریکٹر ہے فار سیل، جس بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آ ونجے، گھن ونجے۔ ٹریکٹر بہت چنگا ہے، مکینیکل وی چنگا ہے، الغازی ٹریکٹر ہے۔ ٹریکٹر دی مکمل ویڈیو ڈیکھسو تے جلدی جلدی چینل کوں سبسکرائب والے پاسے لازمی کریسو۔ اگر لائک شیئر سب کجھ کر چھوڑو تے باقی ٹریکٹر تھوڑا ڈیکھ گھنو، ٹریکٹر بہت سوہنا ہے۔ ٹائر پچھلے تقریباً 12 توں 13 ٹائر کیتی کھلا ہے تے باقی شو تہاڈے سامنے کنڈیشن جیہڑی ہے تقریباً 14 نے تے ہیر پھیر بڑھدی ہے۔ ٹریکٹر بہت چنگا ہے، مکینیکل چنگا ہے، حصے گیئر دے وی چنگا ہے۔ ایویں نہیں جیویں میں چنگا آہدا کھلاں تے چنگا نہ ہوسی، چنگا ہے، بالکل صاف ستھرا ہے، مکینیکل چنگا ہے، چیک کرا کے گھنسو، انشاءاللہ صاف ستھرا ہے ٹریکٹر۔ تو چیک کر کے تسلی نال، جس بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آ ونجے، گھن ونجے ٹریکٹر۔ تسلی نال ڈیکھسو۔ مکمل ویڈیو ڈیکھسو، آسی مزہ۔ مکمل ویڈیو ڈیکھسو، تلے ٹائمنگ وغیرہ تہاکوں دکھا ڈینا، تلے باقی ٹریکٹر دا رنگ وغیرہ تساں ڈیکھ گھنو۔ کنڈیشن بالکل صاف ستھرا ٹریکٹر ہے۔ ٹریکٹر ترٹ بھن بالکل کوئی نہیں۔ مکمل تہاکوں ویڈیو چیک کرانے، ویڈیو وی تہاکوں دکھانے، ویڈیو دیکھ کے جس بھائی نوں پاس آوے رابطہ کر کے آ کے گھن سکدا ہے۔ کنڈیشن وی چنگی ہے۔ سیلف سٹارٹ ہے، نمبر لگا ہے، مکینیکل چنگا ہے ٹریکٹر دے۔ ایہہ تہاکوں قیمت دسا دینا، لوکیشن دسا دینا، نمبر دے دینا، رابطہ کریندے، رابطہ کر کے آ کے گھن سکدے وے۔ ایہہ ہے کنڈیشن ٹریکٹر دی، صاف ستھرا 2010 ماڈل الغازی ٹریکٹر، بہت چنگا ٹریکٹر۔ تے جیں بھائی نوں کوئی ٹریکٹر وی چاہیدا ہووے، میرے نال رابطہ کرے، آ کے گھن سکدا ہے۔ کوئی ٹریکٹر وی انشاءاللہ تھل دے ٹریکٹر، بچے ہوئے ٹریکٹر گھنا کے ڈیساں۔ فیئٹ چاہیدا ہووے، غازی چاہیدا ہووے، میسی چاہیدا ہووے، باقی تھریشر چاہیدی ہووے، تھریشراں چاہیدی ہوون، جیہڑا چیز چاہیدی ہووے، ہل منج تے ہر چیز مل ویسی۔ باقی تساں انشاءاللہ مزہ آسی، تساں مکمل ویڈیو ڈیکھسو تاں۔ باقی انشاءاللہ روزانہ دی ویڈیو ہک دو لازمی گھن کے۔ ایہہ ویڈیو چیک کرو، ٹریکٹر دے تلے اتے رنگ چیک کرو۔ ٹریکٹر تے بالکل سوہنا رنگ دکھلا ہے، صاف ستھرا رنگ دکھلا ہے۔ کنڈیشن بہت چنگی ہے، تلا رنگ وی چنگا، ستلے چنگے، 10 ماڈل ہے۔ تے جی باقی تساں ٹریکٹر چیک کر گھنو تسلی نال، ٹریکٹر دا شو وغیرہ ڈیکھ گھنو، کنڈیشن تلے اتے پاس کر گھنو، جس بھائی نوں پاس آوے دے آ سکدے وے۔ Self start. سامان توں بغیر گل کرائیں تے مالک سامان توں بغیر آہدے میں ڈیونے، سامان توں بغیر آکھ تاں وت مل ویسی۔ تے سامان توں بغیر اس قیمت دس دتی ہے مالک کہ تقریباً 13.25 لکھ روپے ڈیمانڈ ہے۔ سامان توں بغیر 13 توں کچھ 10، 20، 20 وی چھٹ ویسی۔ 12 لکھ 60، 65 ہزار دا بڑ ویسی۔ 10 ماڈل ہے، الغازی ہے، بالکل صاف ستھرا ٹریکٹر ہے، کہیں ترٹ بھن کوئی۔ سامان آکھو تے سامان دے پیسے لگ ویسن، سامان مل ویسی۔ ایہہ نمبر ایندا پیا، اس نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ، خوش۔